سلیت چودری اسد تھلالاٹ ساجد چودری ساقب چودری عاشق چودری شامون چودری ترگام کرکٹ کلب جمالپور اس نال جناب ناصر مغل یاسر ساول اسرار جگہ نظارت گانا طارق مغل امان اور جناب خصوصی چاہت وکاس چودری توصیف چودری سی ٹی توقیر چودری خان عقیل صاحب اور جناب فیصل مغل ادران مغل راشد مغل انہیں دوستوں نے خصوصی چاہت اور جناب ساجد سلطانی سکلین بٹ طارق بٹ اسامہ جنید بٹ اور جناب اسنے بڑے پیارے دوست جناب آصف سرگر صاحب ماجد صاحب عابد صاحب اور جناب مرشد رقیب صاحب ماجی بٹ یو کے احسان حیدر دلہ ادنان مغل شیبو بٹ راشد مغل واجد وکاس چودری انہوں نے خصوصی چاہت اس نال جناب زائد آصف سلطانی صدر ڈسٹرکٹ پریس کلب فریاد امن جلالی توفیق احمد جلالی شباز آصف انیل کامران نعیم سلطانی خاقان احمد عتیق احمد عقیل رشید اور جناب پرویز اختر امرت چودھری سامی مغل راشد جلالی شامی مغل گلزیب اختر کرنل حفیظ صاحب انہیں دوستوں نے چاہت آتے مغل اے اگر تساں لوکاں پروگرام سننا ایسی بات فرمائش ختم انہیں اپنی مرضی نے نوک ٹوک مائیے بن لو ٹھیک ہے نا ایسی بات کوئی بننا ہے اسے دوستو جڑے نہ پڑھے انہوں نے خصوصی چاہت نال ایک نگی جی گل اس تو بعد جس طرح کرنل صاحب بھائی وہ گل ہی بالخصوص جناب مرشد رقیب صاحب ہلا جی میں اتھاں تے توں راج دانی او یو میں اتھاں تے توں راج دانی او لال تاڑی یہاں دی جا ماڑا کھانی او لال کدی پیر ملیا بالے گندی تا متے ٹکا لایا وہ یو بال گندی تا متے ٹکا لایا وہ لال نہ سا مرنی تمہاری تم کایا او لال کدی پیر ملیا گولی او لال ڈاڈی لگی نی بھی چھوڑے آنے گولی او لال کدی پیر ملے پانی او لال والا روسے آدھی لینو
جانيو لال كدي فير مليا بالي جندي تا متي تيكا لايا مو يو او بالي جندي تا متي تيكا لايا مو لال نسا مريني تو ماري تم كايا مو لال كدي فير مليا بات يو يا كي مكيني نه سادي غل بات لال يا سا كوتيلي تا تسا ثلا لاتو لال كدي فير ملي آه تيرا ملي تا غلا دسا غولي او لال دادي لغيني وي چوڑي آني غولي او لال كدي فير ملي آه دوستو اس تو بعد جناب